ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی ہے، اساں پتن دیاں چھائیں ویچ ݙتن۔ ݙیکھ سڳدے وے کہ اساں ٻیٹ مونگر دے مقام تے جناب موجود ہیں، تو تساں ݙیکھ سڳدے وے کہ دریائی کٹاؤ جیڑھا ہے او شدت اختیار کر چکا ہے تے بہت زیادہ لوگوں کوں مشکلات دا سامنا وی ہے۔ تے ایندے نال نال جیویں سیلاب آیا ہے تے نال آبادکاری دے وچ وی تھوڑی جہی مشکلات دا لوگاں کوں سامنا کرنا پیندا پئے۔ تے اتھاں سپر بند دی تعمیر واسطے تساں ݙیکھ سڳدے ہیوے کہ ایں جانب ڈپٹی کمشنر لیہ حمیرا بیدار دی جانب توں سپر بند دی تعمیر واسطے اقدامات جیڑھے ہن او جاری ہن۔ ایں وقت میرے نال ہک چاچا موجود ہن، انہاں نال ڳالھ کریندے ہیں۔ جی چاچا، تساں ݙسائے سپر بند دی تعمیر جاری ہے، تساں کیا آکھسو؟ جی، بند تعمیر، ہاں۔ مہربانی تھی ونڄے، سپر ٻدھی ونڄے۔ اچھا۔ نال انہاں لوکاں کوں سہولت ملی ونڄے۔ اچھا۔ غریب لوگ ہن، فصل نقصان تھئن۔ اچھا۔ آبادی اتنی ہے، ملکاں دے ملک آبادی نقصان تھئی ہے۔ اچھا۔ بس اساں ایہو کجھ چاہندے ہیں۔ اچھا، جیں ویلے اتھاں سیلاب آندے تے کتنا نقصان تھیندے؟ اتھاں بڑا نقصان تھیندے، ٻہوں نقصان تھیندے۔ ݙیکھو تساں ہݨ آبادی کوں ݙیکھو کتھوں ہے چھٹ ڄلے، تقریباً 8-10 کلومیٹر۔ ہاں ہاں۔ تو اے مقصد نقصانات تھی ڄلن۔ ہاں ہاں۔ لوگ بے گھر تھی ڳئن۔ ہاں ہاں۔ کئی لوگ مطلب جنہیں جائیداداں لڳے ڳئن، مال لڳے ڳئن، ٻچے لڑھ ڳئن، کئی کتھائیں ڳئے ٻیٹھن، کوئی کتھائیں ٻیٹھن۔ جی جی۔ لہذا مہربانی تھی ونڄے، انہاں لوکاں کوں سہولت مل ونڄے، مہربانی ہوسی۔ اچھا چاچا، آہدن اتھاں کوئی چوکی وی ہئی، پولیس چوکی وی ہئی تے اتھاں۔ اچھا۔ باقی چوکی ہئی، عمارت ہئی بڑی کراڑی۔ اچھا۔ مطلب او چوکی ہئی ایسے تے اتھائیں۔ اچھا۔ اتھائیں ہئی۔ اچھا۔ او مطلب گر ڳئی ہے۔ مطلب اے اڄ جیں ویلے سیلاب آیا ہے، سیلاب آوݨ توں پہلے ایندا کتنا رقبہ ہئی تے ہݨ تساں کیا آہدے وے کتنا رقبہ دوبارہ ڈُب ڳیا؟ تقریباً سیلاب آوݨ توں پہلے تاں ٻہوں رقبہ ہا۔ اے لوک پچھاں ہن، او تیرے درخت ݙسدے پئے۔ اچھا، اچھا۔ ہݨ اتھوں کوں تساں ݙیکھو چا، ہاں۔ تقریباً 8-9 کلومیٹر اتے پاݨی نکل آئے۔ سارا مطلب دریائی کٹو تھیا پئے۔ کول کٹو تھیا پئے۔ کول شہر ٻدھے ہن اتھوں کول رکھ کے۔ ہاں، ہاں۔ تے او تے کو تے رکھ میتلے والے تک اے کول شہر ٻدھے ہن، سارے شہر تباہ تھی ڳئے۔ اچھا، بہت زیادہ مشکلات ہن۔ اچھا، جیڑھی انتظامیہ ہے، انہاں کوں کیا آکھسو، اتھاں کیا کیتا ونڄے؟ کیونکہ ݙیہدے پئے وے دریائی کٹاؤ تے جاری، اگر بند اتھاں تعمیر تھی ویندا، اتھاں والا پاݨی، جیڑھے ٻئیاں آبادیاں ہن، انہاں کوں بچا تھی ویسی کجھ۔ جی، جی، آبادی ہے، جیڑھے لوک بچے ٻیٹھن، ہاں، ہاں۔ او تاں بچ ویسن نا۔ جیڑھے لوک چلو لڳے ڳئن تاں لڳے ڳئن۔ اچھا۔ جیڑھے بچے ٻیٹھن، او شودے بچ ویسن۔ اچھا۔ انہاں دا مال مویشی، جائیداد بچ ویسی۔ اچھا۔ جنہاں دی جائیداد لڳی ڳئی ہے، گھر لڳے ڳئن۔ ہاں، ہاں۔ انہاں کوں کافی نقصان تھئن۔ ہاں، ہاں۔ حکومت کوئی نقصان دا معاوضہ نہیں پئی ݙیندی۔ اے بند تھی ڳئی، پتہ نہیں دا کیا چکر ہے۔ اچھا۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے ہوسو کہ اے جیڑھا ساری زمین ہے، چاچے دی جانب توں آکھیا ویندا پئے کہ اے ساری جیڑھی زمین ہے، اے پہلے مطلب آباد ہے۔ جیں ویلے سیلاب آوݨ توں پہلے ساری آباد ہے، اتھاں چوکی وی تعمیر ہے، لیکن جیں ویلے سیلاب آئے تے سارا جیڑھا دریائی کٹاؤ دی وجہ توں سارا ڈُب ڳئے، کافی زیادہ نقصان وی تھیا ہے۔ تے ہݨ جیڑھا ہے بند اتھاں تعمیر کیتا ویندا پئے، سپر بند۔